چا تئی ہندی، اما اصلی ہندی ساز زیمل تحریر یہ دابن۔ ایشی بلوچی توکا نیستن۔ یا فارسی توکا اگر کہ تو بگوشے ہما یعنی تحریر کجا انت، ہما فارسی قدیمی اصلی، آئی ای دابن۔ امان ای هی هی ها، هی ها، آ، آ، هی وا۔ یہ دابنت کہ آیانی تحریر یہ دابنت کہ من شما را پیش داشت، بلے بلوچی تحریر دگہ دابنت۔ حالا من شما را پیش دارم، بلوچی تحریر یہ دابنت۔ لا دے لا دے لے لا دی لا دی او اے۔ واہ۔ لا دی لا دی لا دی او اے او اے او۔ لا دے لا دے لے لا دی لا دی او اے۔